گوشداراں، مجلس دیما روان انت تو استاد جاڑک ءِ توارا تاج محمد تاجل ءِ کمپوزنگ و شاعری ءِ سوت اشکت و اے سوت ہم نامدار بوتا و بنکلاں واجہ تاجل ہمے گپا کہ چچو واجہ مردماں اے سوت گوشتا؟ اے مردماں گوشتا، سے مردماں۔ ہاں۔ کے کے؟ چی انچیں انچیں سوت بیتگا نا۔ دوست بیتا سنگر مردم سنگ دوست لازم گوشتا۔ تو آیانا جو ہستیں پدا جتگاں، دوبارہ کیسٹ کتگاں، ہاں۔ ریکارڈنگ کتگاں ایم آئی ءِ۔ ہاں۔ تو ہمے واسطہ کہ ہستیں چیزے سوت انچیں ہستاں منی۔ ہاں۔ تاجل انچو کہ تئی کمپوزنگ ہم سک بازیں، تو کمپوزنگ ءِ تئی رہبند چون بوتا؟ طرز کوام حالات و کوام نوعیت ءِ شاعری تئی دیما بوتا یا عشق کتا یا چون یہ بوتا؟ ما تاکہ سر، کمپوز اے بیتا کہ مئے استاد ریڈیو پاکستان ءِ۔ ہاں۔ مئے استاد خاص۔ ادا اتکگاں سنگر کراچی ءَ چہ، مکران ءَ چہ، ہاں۔ تربت ءَ چہ، ہاں۔ ہب چوکی گڑا اینا۔ ہاں۔ گانا جتگاں، ما گوش داشتگاں۔ ہاں۔ گڑا منی حب دل ءَ چست بیت، جی۔ من کمپوز بکناں۔ ہاں۔ انچو شوقیا۔ ہاں۔ پدا من کمپوز کو، اللہ تعالی ءَ پدا کامیاب کو منا۔ ہاں۔ پدا جو تو ایم آئی ءَ ما ریکارڈنگ کو، ہاں۔ گرامر فون باز شتاں گانا منی۔ سجیں دنیا ءَ خرید کتاں ریکارڈنگ، ہاں۔ پلاسٹک والا۔ شوق بھی، انسان ءِ جذبات بھی، آ جو یا دیما رو۔ جی۔ باز جوان، استاد، بازیں مردمے مئے مجلس ءَ چارگا انت تو توصیف و ستا کنگا انت۔ ذاکر حسین، منظور علی کورائی، عزیز احمد، عبدالستار احمدانی، محمد رابی، غلام رسول نوانی، علی گل، محمد اکبر نازی، محمد ابراہیم رند، یاسر ملک، شمئے درستانی منت کہ شما مجلس ءِ توصیف و ستا کنگا ات تو گوں ما تاجل ساڑی انت، ما آئی ءِ سفر، آئی ءِ میوزک ءِ حوالہ ءَ جست کنگ۔ واجہ، انچو کہ واجہ اتکاں مئے گشندہ لیجنڈ، تو ایشان میوزیشن گون بوتگاں یا ادا میوزیشن تو بندوبست کتا، ایشان رہبند چون بوتگ گیشتر؟ اے بیتگاں ما وت بندوبست کتا۔ ہاں۔ چیزے لاہور ءَ چہ لوٹائینتا، ہاں۔ کراچی ءَ چہ، ہاں۔ باقاعدہ ہوٹل ءَ نشتہ بیتگاں۔ ہاں۔ ہر سنگرے اتکا، ہاں۔ آئی ما ریہرسل کتا باقاعدہ۔ ہاں۔ ادا شو بھی بیتگاں ہمے ریڈیو پاکستان ءَ۔ ہاں۔ مزنیں مزنیں جشن ءِ باران بیتگاں۔ تو ہمودا سنگر لوٹائینتگاں۔ ہاں۔ ہما دوران ءَ بشیر بلوچ صاحب بیتا نا۔ تو ہمدا چہ کمکے ذہن مئے دیما شت۔ دیما شت۔ طرز چی ایں، شاعری چی ایں۔ ہاں۔ اے تو انسان ءِ وتی یک خیالات ایں نا، ما و شوقی ایں، انگت تک گوشیں۔ شاعری دور ایں۔ ہاں۔ بلے انچیں غزل بیتگاں، ہاں۔ سے سے گشندہ ءَ گشتگاں، چار چار۔ ہاں۔ آیانا دوست بیتگاں۔ ہاں۔ اے نا، پدا لکھتا داتگاں، بجنی۔ ہاں۔ استاد شفیع جاڑوک، استاد جاڑوک ءِ حوالہ ءَ ترا انچیں گپے یادے است انت ترا یا کجام بھی مئے لیجنڈانی توکا انچیں واقعہ ءِ تاکہ ما یاد بیت؟ جی۔ واقعہ لازم باز بھی کہ بازیں مردمے گوں تو ہوار بوتگ گوں۔ جی ہاں۔ بلے ما زانگ لوٹیں انچیں گپے انچیں۔ بچار، ما شتیں یک محفلے ءَ بابا ءَ گوں وتی۔ ہاں۔ گولی مار ءَ کراچی ءَ۔ جی، جی۔ تو ماتا منی گو مرو، تو کجا روے؟ ہاں۔ من گو ما بابا ءَ گوں ما رواں، منا شوق ایں۔ ہاں۔ تو بابا در ات، ما یا پشتا پشتا شتاں۔ ہاں۔ شپ ات۔ ہاں۔ شتیں ساز والا جمع کتاں بابا ءَ گڑا شتیں کسانی گٹی است ات۔ ہاں۔ آئی توکا بابا پترت، سازندہ پترت۔ ہاں۔ من بھی پشت ءَ اتوں۔ ہاں۔ من گٹر ءَ کپتوں۔ ہاں۔ ای من گو ابا منا چست کن، ما مرتوں گٹرے توکے ہما وا۔ اچھا۔ گوشی، ارے ترا کیا گو پیار؟ ہاں۔ کہ تی دست منی چوشی کت، ہاں۔ ہم گٹرا چہ منا کشتی، ہاں گو دوری دا، ایری دا۔ ہاں۔ گڑا برتی مسیت ءَ منی جان مانی ششتاں، گٹر ات ظاہر ہے۔ ہاں۔ آئی محفل بھی ہاں۔ ستیاناس بیت۔ ہاں۔ گڑا ہمدا منا شاماتے جتی۔ ہاں۔ حالانکہ تئی حب بوتا، شوق بوتا، شوق شما ہر جگہ بوتا، شوق بوتا، ہاں۔ ہاں۔ ناکو سبزل ہم ادا آتکا باز رندا، آئی اگاں گپے، آئی اگاں سوتے ترا یاد بیت تو ہوار کتگ؟ سبزل ہم نے سوت بھی جتگا نا۔ جتگا۔ ہما بچکندگے لوٹاں۔ ہاں۔ تو ما ہورت ادا یاتک شروع ما برا کناں۔ ہاں۔ ریڈیو پاکستان ءَ یاتک۔ ہاں۔ گڑا بشیر بلوچ ڈائریکٹر ات۔ ہاں۔ منا لوٹائیں تو ایشی تربت مکران ءِ آرٹسٹ ایں۔ ہاں۔ ایشی ءَ بچار گڑا منا بگو۔ ہاں۔ تو ما ریہرسل پرمائیں تو ایشی ءَ جا برز چنالاں۔ برز چنالاں۔ تو تی ایمانی۔ واہ۔ تو من گو صاحب ایش صحیح ہے۔ بالکل پاس ہیں۔ ہاں۔ گڑا ہمائی دوران پدا ریکارڈنگ کتی۔ ہاں۔ سبزل دیما یاتک باز۔ باز جوان۔ جی شرپ داراں، مزنیں گپے واجہ دل ءِ تہا ہستیں، خاص کر مئے لیجنڈ میوزیشنانی حوالہ یا گشندہانی حوالہ۔ تو ما لوٹنت کہ بھئی